اهلا اهلا. نفترض أنا ما عندي إلا هالقمع الواحد بالحجم هذا وأبغى أستخدمه مع كذا لون، راح أجيب الكيس وأحط فيه القمع، أجهز الألوان اللي أبى أحطها عندي بأكياس ثانية تكون مقصوصة بهالحجم، أحطها بالكيس. شوفين راح توصل معاي، تدخل وابتدي أشتغل فيها. بعد ما أخلص أطلعه، أجيب الكيس الثاني اللي فاتحته بنفس الفتحة وراح أدخل وأشتغل فيه بكل سهولة. كذا ما أضطر إني أستخدم واحد بعدين أشيل القمع وأغسله مرة ثانية وبعدين أرجع أستخدم الكيس الثاني، بكل سهولة. أول بس ما أنتقل من لون للون أتأكد إن اللون اللي قبله أنزل.